እዚ ኣገልግሎት ቴሌቭዥን ኤርትራ መደብ ዕላል ጥበባት እዩ። ሰላም ከመይትኒ ክቡራትን ክቡራንን፣ ናይ ሎሚ ትሕዝቶና ኣብ ምድላው ኮምፒተር ወይ ድማ ኮምፒተር ፕሮግራሚንግ ዝምልከት ክኸውን እዩ። ኣብ መበል 21 ክፍለ ዘመን ምስ ምምሃዝ ናይ ኮምፒተር ድሕሩ ዝመፀ ድማ መርበብ ሓበሬታ ኣዝዩ ዝተፈላለየ ምህዞታትን ርክበታትን እዩ ዝፍጠር ዘሎ። ኣብዚ ኤርትራውያን መንእሰያት ድማ ዝተፈላለየ በቢግዜኡ ንስራሕ ኣቃላሊ ንኣሳልጦን ቅልጣፍን ድማ ደጋፊ ዝኾነ ምህዞታትን ርክበታትን የሰናድኡ ኣለው። ናይ ሎሚ ትሕዝቶና እውን ነዚ ሳይንስን ስነ ጥበብን ዘካተተ ትሕዝቶ እዩ ክኸውን። ጋሻና ኣብዚ መዳይ እዚ ነዊሕ ዓመታት ማለት ዕድሚኡን ተመክሮኡን ክነፀፀር ከሎ ዳርጋ ትድበዝሐ ክፋሉ ምስ ኮምፒተር ዘሕለፈ እዩ። ገና ወዲ 6 ዓመት ከሎ ትሒዙ ዝተላለየ ኣብዚ ድማ ኣብዚ እዋን እዚ ድማ ዝተፈላለየ ረክበታት ናይ ሶፍትዌር ምሂዙ ዝርከብ መንእሰይ እዩ። ኣብ ኮሌጅ ማይነፍሒ ብመሃንድስነት ኮምፒተር ተመረቀ እዩ። ኣብዚ እዋን እዚ ድማ ኣብ ዝተፈላለየ ስራሓት ናይ ዝርክበታት እዚ ኣብ ምስንዳ ይርከብ ኣሎ። ከም ዝፍለጥ ንወኪል ጉዕዞ መገሻ ዝምልከት ብሓባር ኮንካ ናይ ዲጂታል ላይብሬሪ መርከቢ ወይ ድማ መድለይ ዝተፈላለየ ስራሓት ኣቅሪቡ ኣሎ። ኣብ ትሕዝትኡ ክንረክቦ ኢና። ምክትልኩም ድማ ቀዲምና ንዕድም ጋሻና ሳይሞን ኦባ ገርግሽ እዩ። ሳይሞን ኣብ ዝተፈላለየ እዋናት ዝተፈላለየ ስራሓት ብምቅራብ ዝተሸለመ እውን እዩ ኣብ መሳነ። ስለዚ ናይ ሎሚ ኣርእስትና ኣብዚ ኣተኪሩ ክኸውን እዩ። ኣቀዲመ የመስግነካ። ኮምፒተር ከም ዝፍለጥ ክልተ ሰብነት ወይ ድማ ክልተ ኣካላት እዩ ዘለዎ። እቲ ሓደ ትረቂቐ ነገር እዩ፣ እቲ ካልኣይ ድማ እቲ ግዙፍ ኣካል ንብሎ እዩ። መብዛሕትኡ እዋን ናብ ቋንቋ ትግርኛ ዝቕየረሉ መልክዕ ይቕየር እዩ። ግን ከም ኣእምሮን ሰብነትን ወይ ድማ ተኻኣለ ኣካላት ኢልና ክንገልፆ ንኽእል፣ ብከምኡ ክንርድኦ ንኽእል ኢና። ዝዓበየ ከዓ ኣእምሮ እዩ ናይ ኮምፒተር ኣእምሮ ከዓ እቲ ሶፍትዌር ዝበሃል መስለኒ። ሶፍትዌር ብከመይ ካ ትገልፆ? ብናትካ ምስ ተመክሮካ ምዝ ናይ ምህዞ ስራሕትካ ተኣሳሲርካ እንታይ እዩ ሶፍትዌር? እንታይ እቲ ኣገዳስነቱ? እንታይ እቲ ናቱ ጥበባት? ከምዚ ክትብሎ ፀናሕካ። ሶፍትዌርን ሃርድዌርን ኢልና ኢና ንፈልዮም ኣብ ናይ ኮምፒውተር። ተሪርንዋት ወይ ከዓ ረቂቕንዋት ኢልና ካብ ትግርኛ ክንትርጉሞ ንኽእል። ክልቲኦም ተሓዋዊሶም እዮም ሓንቲ ምልእቲ ኮምፒውተር ዝፈጥሩልና። ተሪር ንዋት ክንብል ከለና እቲ ኮምፒተር፣ እቲ ማውዝ፣ እቲ ኪቦርድ መጠወቆ ኩሉ እቲ ንሪኤሉ ክፋል ወይ ከዓ ስክሪን፣ እሱ እቲ ተሪር ንዋት ክበሃል ከሎ እቲ ኣብ ውሽጢ ኩሎም ነናሓድሕዶም ተወሃሂዶም ብሓንሳብ ንክሰርሑ ዝገብር ከዓኒ ትረቂቕ ንዋት ወይ ከዓ እቲ ሶፍትዌር ኢልና ንፅዋዕ እዩ። ሶፍትዌር ነታ ኮምፒተር እንታይ ከም ትገብር እዚ ንዝንግበሪ እዚ እትዊ እዚ የውፂ እዚኣ ፕሮሰስ ክበርለ ወይ ከዓ እዚኣ ስርሕለይ ክትብላ ከለካ ትብውሽጢ ኮይኑ ዝገብሮ ኮምፒውተር ሶፍትዌር ወይ ከዓ ትረቂቕ ንዋት ንብሎ እዩ። ኣብ ክልተ ኣብ ሰለስተ ክንመቕሎ ንኽእል ኢና። ሓፈሻዊ ግን ሲስተም ሶፍትዌር ዝበሃል ኣሎ። ናይቲ ኦፐሬቲንግ ሲስተም ወይ ከዓ እቲ መስርሒ ክፋል ወይ ብላዕሊ ንፅዕኖም ከም በዓል ኦፊስ ድዩ ዎርድ ወይ ፔይንት ክንገብር ክንስእል ከለና ንጥቀመሎም ከዓ ከም ኣፕሊኬሽን ሶፍትዌር ዝበሃሉ ላዕሊ ዝፀዓኑ ማለት እዩ። እዚ ክልቲኡ ይጥርንፈልና ሶፍትዌር ክንብል ከለና። ብናትካ መግለፂ እንታይ ይጥቅመሎ ንህዝቢ ወይ ድማ ተገልጋሊ ንሰራሕተኛ ነቕ ንምንባር እንታይ ኣገዳስነት ኣለቶ? ሶፍትዌር ክትብል ከለካ ኩሉ ነገር ዳርጋ ክትብል ትኽእል ኢካ። ኣብዚ ሕጂ እዋን ኮምፒተር ኣብዘይ ተኣትወሉ ነገር የለን ወይ ከዓ ሶፍትዌር ኣብዘይ ኣትወሉ ቦታ የለን። ሕጂ ኣብ ሕርሻ ዲኻ ክትኣቱ፣ ኣብ ቁጠባ ዲኻ ክትኣቱ፣ ኣብ ስነ ሕሳብ ዲኻ ክትኣቱ፣ ኣብ ትምህርቲ ዲኻ ክትጥቀመሉ፣ ኣብ ኩሉ ኣብ ሕክምና፣ ኣብ ዝኾነ ይኹን ነገር፣ ኣብ ምዝንጋዕ ቆልዑ ከምኡ ፍላሽ እትዮም ተኣሽሙ ፊልም ክርኢ ድዩ ዝኽሉ ብናይ ኮምፒውተር ሶፍትዌር እዩ። ኣብ ሕርሻ፣ ኣብ ሕክምና፣ ኣብ ኩሉ ኢኻ ብዙሕ ጥቕሚ ዘለዎ። ሓፈሻዊ ነቲ ስራሕካ ንምስላጥ ስራሕካ ኣድማዓ ንምግባር ኣዝዩ ዓቢ ኣበርክቶ ኣለዎ። ራይ
እንታይ መስራት ሐደ ፕሮግራመር ንብሎስ ሐደ ናቱ ዝኾነ ቅድመ ሕጂ ንሐደ ሽግር መጽሞ ነት ሽግር መፍትሒ ኢልካ እዩ ድማሃዝ ነይሩ ናይ ቀደም ምህዞታት እውን ንሱ እዩ ፀልማታት ዝነበረት ዓለም ብዘይካት ባህርያዊ ብርሃን ኤሌክትሪሲቲ ዝመሃዙ ኢልና መጓዓዝያ ከምኡ እንዳበልና ኢኻ ትመፅእ ሕጂ ዝዳ ኣናሎግ ወይ ድማ እቲ ከምኡ ኮይኑ የብቃዕ ኣሎ ትረቂቕ ነገራት ከዓ መፅእ ኣሎ ምድላው ወይ ድማ እቲ ፕሮግራሚንግ ዝበሃል ከ እንታይ መስርሕ እዩ ዝኽተል ከም ምህዞ ኸ ኣብ ዝሓለፈ ዘመናት እንታይ ኣስተዋፅኦ ገይሩ ኮምፒተር ሶፍትዌር ወይ ትረቂቕ ንዋት ክተዳልዎ ከለካ ኩሉ ግዜ ብዙሕ መስርሒ ዳሓልፍ እቶም ዝሰርሕዎ ሶፍትዌር ዴቨሎፐርስ ወይ ከዓ ናይ ሶፍትዌር ኣማዕበልቲ ወይ ከዓ ፕሮግራመራት ኢልና ከ ክንፅዋዖም ንኽእል ኢና ብዙሕ መስርሒ ዳሓልፍ እቲ መጀመርታ ፕሮግራሚን ወይ ከዓ ክንብል ከለና እንታይ ማለት እዩ ልክዕ በቲ ሳይንሳዊ ኣገባብ እዩ ዝኸይድ ሳይንሳዊ ኣገባብ ሓሙሽተ ስቴፕስ ወይ ከዓ ሓሙሽተ መገድታት መጀመርታ ሓደ ሽግር ትርኢ ወይ ሓደ ጠለብ ክትብሎ ትኽእል ኢኻ ወይ ሓደ ፀገም ንኣብነት መራኸቢ ትደሊ ኣነ ንስኻን ክንረዳዳ ንደሊ እዚኣ ሓንቲ ጠለብ እያ ሕጂ ከም ሓንቲ ሽግር ትኸውን ኣላ ብድሕዩ መፅናዕቲ ክተካይድ ኣለ ካብ ዛዕባ ከመይ ጌርና ኣነ ንስኻን ክንራኸብ ንኽእል ወይ ከመይ ገይረ ኣብ ሓደ ናይ ቁጠባ ስራሕ ወይ ኣብ ናይ ሓደ ናይ ስነ ሕሳብ ስራሕ ወይ ኣብ ሕርሻ እንታይ ደሎ ትፀገም ኢልካ ተሓስብ ትሽግር ማለት እዩ ሽዑ ብዛዕባኡ ገለ መፅናዕትታት ትገብር መፅናዕቲ ወይ ከዓ ኣናሊሲስ ክንብሎ ንኽእል ኢና ኣብቲ ናይ ኮምፒተር ፕሮግራሚን ተቐዳሜቲ ደረጃ ከዓ ሪኳርመንት ንብላ ማለት እዩ እንታይ እያ ተደልያ ደላ ሽዑ መፅናዕቲ ተካይድ ብዛዕባ መፅናዕቲ ምስ ኣካይድካ ብድሕሪ እዩ ንድፊ ተዳሉ ወይ ከዓ ዲዛይን ንብሎ ረቕቕ ድበለ ንድፊ ሓፈሻዊ ንድፊ ኢልና ንድፊ ነዳሉ ከምዝን ከምዝን ንገብር ኣለና ከምዝን ከምዝን ስለ ዝኾነ ፀገም ከምዝን ከምዝን ከዓ ነገራት ስለ ዘለዎ ብከምዚ ክፍትሕ ኣለዎ ኢልና ንድፊ ንዳሉ እዚ ፍሎው ቻርት ንብሎ ኣብ ናይ ኮምፒተር ፕሮግራም ክትገብር ከለካ ወይ ኣልጎሪዝም ትብሎ ማለት እዩ ከመይ ጌርካ እቲ ሽግር ወይ ከዓ እቲ ጠለብ ወይ ከዓ ክንብሎ ንኽእል ኢና ክፍታሕ ይኽእል ንድፊ ተዳሉ ማለት እዩ እዚ ንድፊ እዚ ብድሕሪ ትቕፅል ማለት እዩ ናብ ፕሮግራሚን ወይ ከዓ እቲ ናይ ብሓቂ ኮዲ ንብሎ ማለት እዩ እቲ ዘሎ ኣዳሊካ የደለካ ንድፊ ናብ ናይ ኮምፒተር ፕሮግራም ትቕይሮ ማለት እዩ እዚ ከዓኒ እቲ ፕሮግራሚን ወይ ከዓ ኮዲን ናይ ብሓቂ ንብሎ እዩ ኣብ መወዳእታ ከዓ እቲ መወዳእታ ውፅኢትካ ከዓ ሶርስ ኮድ ዝበሃል ሓደ ዶኩሜንት ተዳሉ እዚ እቲ ከመይ ጌርካ ነታ ሽግር ክትፈትሓ ወይ ከዓ ነታ ጠለብ ተማልኣ ዝገልፅ እዩ ማለት እዩ ብድሕሪ እዩ ዝቕፅል ናይ ኢምፕሊመንቴሽን ወይ ከዓ ትግባር ንዓኣ ናብ ምትግባር ትወስዳ ማለት እዩ ምትግባር ምስኡ ከዓኒ ምፍታንካ ኣሎ ማለት እዩ እቲ ፕሮግራምናትካ ብግቡእ ሰርሓ ኣሎ ድ የለን እቲዝኣዘዝካዮ ትእዛዝ ንስኻስ ብግቡእ ሰርሓ ኣሎ ድ የለን ማለት እዩ ሕጂ ሓፈሻዊ ፕሮግራሚንግ ክንብል ከለና ኮምፒተር ወላ ሓንቲ ትርዳእኒ 01 ኮምያ ትርዳእ ቁፅርታት እዩ ሕጂ ነቲ ቁፅርታት ንስኻ በቲ ዝርዳአ መገዲ ጌርካ ቅድም ከምዝግበር ዳሓር ከምዝግበር ዳሓር ከምዝግበር ከምዝተዳ ኮይኑ ከምዝግበር እዮ ከምዝተ ኮይኑ ከዓ ከምዝግበር እዮ ንኣብነት ቀላል ኣብነት ኩሉ ሰብ ዳርጋ ሕጂ ሶሻል ሚድያ ይጥቀም እዩ ፌስቡክ ንኣብነት ፌስቡክ ኢሉ ምስ ከፈተ ምፀሓፈ ኣብኣ ሎግኢን ትብል ናይ ምእተው ክትሓተ እያ ሕጂ እንተ ደኣ ብግቡእ እቲ ተጠቃሚ ስምን ምስጢራዊ ቃልን እንተ ደኣ እቲ የሕልፍ እዮ እንተ ደ እዚ እትዮ ከዓኒ ጌጋ ተጋጊካ ኣለካ በል እዮ እዚ ሕጂ ንኣብነት ብቐሊሉ ፕሮግራም ክትገብር ከለካ ማለት ፕሮግራመር ብድሕሪት ኮይኑ ከምኡ እዩ ድብላ ከምዝተ ኮይኑ ከምዚ ከምዝተ ኮይኑ ከዓ ከምዚ እዚ ኩሉ ሕጂ እዚ እቲ ናይ ፕሮግራም እዩ ንብሎ ማለት እዩ ኣዝዩ ግዜ ዝወስድ ዓቕሊ ዝሓትት ትኩርነት ከዓ ዝጠልብ እዩ ከም ሞያ ልዕለቲ ክእለትን ፍልጠትን ድብልዎ ጋጣሚታት እውን ኣሎ እስከ ኣብ ናትካ ክንምለስ ናይ መጀመርያ ስራሕ ቅድሚ ምጥቃምካ ዋላ ነቲ ዓውዲ እውን ቅድሚ መምራፅካ ምስ ኮምፒተር ዝነበረካ ሌላ ክንታ ቀድም ኣቢለ ዝገለፅኮ ገና ህፃን ወዲ 5-6 ዓመት ከለካ ኢኻ ኮምፒተር ፈሊጥካ ካብ መሰረት ማለት ካብ ሱር ዝበሃል ነገራት እዩ
اسكي خميس عم السلة تمكرو نيركا جزي قل عناتك بخمي يحلي فمس كمبيوتر ودش دش تعمد كل خو قدام هيك فلو دم سبلكو ويندوز 98 استزعنت كمبيوتر ناب جزانا متي عملتيو بوزح سب سلز تكمل لدينا برا أنا بوزح جزير خيبة مالتي مساء كعلل كتصوت جز كاسلز نبرا غرب تقرنيا تري دسو لكا يمسد اكا تبي بيرو تحفوس او بكيبورد لير كا تحفوها لها نسو تتصحف كايو او في تسكرين كتري او دحار حتى ميت ويكا برينتر جير كا برينت مسقبر كا برينت تقبروها لها كم زي تمسط احضر الكا اخوان قولها شعي جميل نتي تمسطو بوزحك زي تفاني رمسا كاب خلت أسأل استعملت كساب نسات بالا شو مالتي أزي وزح زي تحف أو تناي الله خانة يقول عو painting تناي مسألة قال ملا مسخة وزح يتكامل نيرة دس بلا كي أخون قال عخاني وزح زي تفني رم سام مالتي زيتي مسيرة كنولا نفعل مالتي أو شعرت ثم وصلت أجاميرو برين تخت قبر كلها تو أخت ريا خلها دس بلا كا تبغ أزنا أي programming زبلة حساس بعويد ماردي سرح كم أسيخة فلي مكايو ناب كم وزدرخة كان أقرأت كان تأمير أب كوليج مساعتوخو كادام عمت إي حفشاو جميري حانت كورس نيرا ماتلاب تبل با جميرنا دسي لنيتي أو غراف بناتكا كورت تسحف زغون سئلة هاديو كال دلاي كاعت قبر تخل شعو كاوز جميري بدحريو ويب سايت ديزاين قريدنا مسكت صرناها نلعبها نلعبها خا اب ابيد بلا ابلكيشن سويكا كمبيوتر بروجرامز صراحه لنا مالتي كرمنا موزو مسكاري دارغا نفق تمهري خانيركا اربعة ملوك نتوي امسي خا خاون كاب بيت مرتوار سايكا الو نتي خانيركا انتايك تكون جن بها جنيركا تو انتي أب هاي سكول كله خد حزة ناي ميديسن تمسط أحضر اللي نيرو وزح ما تعرفتي أنا ببنير أنا يوم جاقبا أيوجا كومس تمس حسر مسح حكم الناس أساسر ويكان بصام هنا أتكم تات دس ولا نيرو حكم الناس قاعد تحسب نيرة أنا قاعد أم غرب ناي عجاء جلس لازم برا قال يدخل جزء حزية نوركوين ناي كمبيوتر مهندس ناي نيرة شعو كوليج مساعته حنت تصبوت المغري هي بني ابوي مالتي كل جزي كساب زحجز ما صحايو نطبي خا توالل نطبي طالو اللي تفلطو كن تنطبي خا نفع خمز لكا تمكر بدحري كن اب كوليج مساتو هو حجي اب كوليج خا تاتر الهايلني اوا سلازي اب كوليج كساتو خلها أبي يونيفرسيتي أدخلها بروفيشنال كاوي كانت كا مو ياخت الطريقه تاتر لها سلازي حجي خنيت وخمس خوينو وديلو كم زخوينو تحيتو يلكا بوزح حجنا غايبل كان ترى يافت خلت افتو شت خادلو بقعات تمو ياخت توصو خت صعر لك الى نش عدس ان مالتي كم وموسلس نايب حقي ايديك اتولى لنفتاهم في ترسي صبو غير بقعتي كوتس على نيلا شعونا ببراكتيكال صراحة ويكا نابتي موياي كعبي تعر جميرة مالتي نعم جمع ريما مزوغاب ويد ما بروغرام بسرح كان تاينيرا تمسرحا خمينيرو تن حموش مدرخات ويد ما قدس ناي بروغرامر كخميسة جيركا مجمرتا خسر خلها كل جزية كم زناي ندا غين دي بروغرامين ولا ثري خلها هوي كم زناي سألة مجمرتا حماس اللي تصير حدنا ما حش كيا تبو تبو عندها ما حش عندها بلد زي زغيد مجمرتا خسر خلها هو ناي ويب بروغرامين ويكا بي بي اتش بي يعني بمنيرة كرم ربعة عامة تابي لهون مالتي شعوت تكست فايلات ناتي ويكا زخان النوت كامت كله تكست فايل اللي عم تانيرة حجي نعو سكان زيئة تترن فليس حانتي ناتي بلوغين سيستم أبزا كمبيوتر ريسي بزي انترنت كونيكشنس بزا ناتي كمبيوتر تسارح نعوز تترن فلي إلا أبزي أسارح يا مالتي شعي جميرو تستيبس دس بلاكات دا سارح كان داوصخ كالا داوصخ كالا كمزناي هنتاوي كا خمزناي سئلة دولار لنا يشتي تجمر دعوة خيان دعوة خيان دعوة خيان دعوة خيان خيان خيان
كمزي قدنا يكونن تبع عبي وفلتات كتحزو بروغرامين قدنا يكونن ازي عاب نقر كلوا كاوي بوزح فلتات كلوا كا نيش تيك جمرت قدا نيش تي نعان نثن تيكست كوليكت مقباري حانت ويب سايت ساري حناتي كوم داق وركم داعب اخوة خا خيدة مالتي زي حجو ودغن دعمت نيرك شو عصر تشمون تا عصر شمون جا عصران كلتن مالتي بجوجل لهم كم نتصور حوانيري جينا منت تا مودة تا مثلا عتاوي ودمات من رأتهم مرمرة وصحف كذا سنة دوم بجوجل لهم كم يخون نيركم جيت أنا حبار صراحة من سيات ما حباركم ك نات ثمالة لأن بزح دمان دا تأرارا من زغنا جواب كم زلوي أستفلا لقط أمتى زحبرونا مو تاني بعبايا تاني سرجن دليا ويد ما فتاش مركب بوتام لا يسرح ك كمين يرى سرارها بول حفشة أو كمبيوتر بول كان بجوجلن بزح إني خاد سرح بول كاي سرح كو بزح حلو هنا حبار دس رحنا يا خالو قال خفتي بن حبار كنا دس رحنا يا مالتي زي أنا لو كوست لو باور كمبيوتر ويكاب بتحط واقام بتحط ساعات تسرح كمبيوتر يعني را الساقة عند علماء حسورات بروح بوتاتات مقال لك انت كامل نغل كمبيوترات المفرعين يرتع علماء سلازي أبرح عقبات هات كاملو نعش توت كاملو عبي توت كاملام أنت تاخد بيتر بزح نجاراتي نعيرنا أزي بزح نجاراتي نعيرنا كداماي كداماي تي operating system ده بحلوي كاتي كند مسار حنا يتاخد بيتر بتقرني عيرنا بحريو نتا معروض زجلجل نعمل ديجيتال أو بيت نباب discussion forum كامل ذاتي ناي online test ناي فتنة زوستلو أتينا على مالتيو زخول لحجي تقند علامان أنت عينير أبرح عقبة تخي ترفة كتو كاملة سلزي أبرح عقبة تخت كاملة ترى خينهم قام قا خان أتون كا كدق فاض كلا لك سلزي حمش طعم قا خم تدق فكرنا بإنجليش بتقرنيا بعرب ببليون بتقرن كلاي سلزي قف حد بلو بات حنشوفن خدينا كلا يتجبرنا أنا قرت عينيرو بالسولار كم تسرح بزنا بجزاد اللوان عش سولار غير كاسي إلا ثري كابزي يقول بروح قوتها بخمن كنت كانت خليها حجي أزي أزي بوزح سب أزي يوم عبيت لينا عش توريو تمهارو بوزح حاجز قبر تخليها مهارنا بزي يقول له ديجيتال أو بيت ما تحفت غير كا مهارنا بزي تروح بقول له فتناتات كابزين دا وصل كاو بعلوم فتونو لو اكسرسايز قورلو حتى ما تاب زي روح بلو باقي رم كتقوم مخمز خلو حجي بوزح وزعي تاتي خا تقدل بوزح سبي خات شفن بوزح كبل كلو خاني ببزح وبغوصرن بعينة سب كاني ولا موالت انات كتقوم الله خمز خلو ايو تحسابنا نيرك سابازيوم عبيت اركتو ارقاوين مالتيو ساني راتها نعم جماري نعم جمرة أنا يكون نعم أنا يبغى جلة صراحة جلة هرين كالة بدحريه هو بمسكال أي سايمون قال ما خلينا صراحة يعني را سيرش إنجن مالتيو ويكامد لي تمسا سال خمسة نايب على جوجل جن أفتوش تنات كا زرلو داتا سيرش مجبري صحام تصحف تديو فيديو تاديو أبعل ما ينفع جن أمنة بوزو حري بوزيتور لو ميكا ما تصحف تفيديو تاتا لو منا فيز بزي كده مخنياتو ناب ديجيتال لايبرر أبلور تقوبرو بوزح قزيه بوزح باندويدز بوزح ميثادا تاخت أتلاكات حابري تاب زعبات ما تصحف أب كون روح جي كوبيلكا أب أفتاد دلخيا تغامتا تاسرتي إنجن نحنا تقبرنا كله على إنديكس كيرا باب دراسيو باب عينتو باب ما تصحفتو كله ولا ما تصحفت ديو اكسل فايلات دي ولا زقوان عينت فايلات ولا سئلتات ولا فيديو خي ترفة انديكس تقبر الكات خلا ابزر لو هالي سيك ترهب الكات خلا اجي نتي زنبرة دو خامسي ازي ازي بتاعت اطافي زقوار للك كنت اي قزي وصل لكم زي فتنبكم دون عقلو خمتا بتعم فتاني فلاي زي سارتش انجن كنسرح خلنا ازي اركامي
بزح طباب دحاتتي وبزح مدلاي دحاتتي سيرشات قبر على كاب انترنت دارغا كرمت مولينا زي دقسنا كوفي لنا دارغا حليفنا نوع نعا سرحت راي تحرك وخمي رجع بيتكم قبره ونتا منالبك تمهر يخنيركم ناتي مويا زدقفكم اكلات كنيرم هو إريتريا إنستيتيوت تكنولوجي بزح حقوزنا نيرو ماين في حمالتي أمو داتا خاني أو تفتينا ماين في متعم تبغو زيت هالوا نت سرحسي بعد بتاش ممتك على الكا هرّي كذا من البت بين هر سرح كاز أنا يا ب وكل جزء ما جشات بهالو كم يجرم يصير حط بليه بزي كذي نزي أونا مع بيل كا دعلنا له توقعت أتعرف حسابه بزي بقول له سي حساب كم يجرك بعدها بعدها تفاين كذي إن كم يجرك تي حطه ويا عندما بالكات قلب كله شجر كله أنا مفتحي طب كأصي مثلا نعون مكياري هما سرحكم من نيركم زي أون بقول كهر سرح ك سك كم يتي أبرك تعنيرو حافشاوي ناي ترافل إيجنس داتا بيز وي كان اي حدا وكيل قعزو ناي مأكب حبريتها تي كلو مس ناي حساب زتا أساسر ناي قرز ديو ناي تاكس آثاوي واتايو كلو كم حدر الله زخيل ناي ترافل ايجنسي ناي حبريتها مأكبيا حجي قرب اب ترافل ايجنسي تاشمولو بزحي اللو بزح حبريتها تاتالو قصرتات هنا على وزح تغير قلة حجي نعو مانجمنت جوار نعو محدار مالتيو ولا اكونت انت ابزي بول خمان زخنا سب مزيه تو تو بيلوس حساب حاز اول زخل نحساب حساب ما كب حبريته اب اسرار حق همينير انا حنتي ترافل ايجنسي لجميرانيره كان زغرب تشجير فتنا حساب شعو كورونا كان في نفل طاقه اللي كان نخم يكون على حساب حجي نعوخ بلي سارح يعني يرى كواب ورحل تورح بلي مجمر تاتاني مجمر تا سارح يا سو كم زو خمزين نسرح بلاكا كم نولو تنحنا تتقلب كم زو خمزي كم زو دليل لخو كم زو كم زو نسابس اوي كاريبورت دليل لخو تلز خمز خمز تخونا الليل نامس وندا ترارار انا مالي تسارحنا شعو خام سلسة ربعة ترافل ايجنسيس تقوم على الله ما لدي تبو بزعبة نتمر توزغن بحضري تاون وسك آخر نقول أنا خلينا مش طبعاً كا بسرح كا ونيرة بس كذي آخر خمينة زيا رابع عام تكلم خي سرح يا بكولج كسبت مرت زي جمر كروب تعقص عفت مجمر تامس كجمر ناسي تعقين وبرا حجي مزنا قعدت عشمي لي اورب جميرا شو لعب اخوان لعب اخو اخي ده مادتي حفش هاو سوشيال نتورك اب كامباس يا تبل كوليج افتي وشت كوليج سوشيال نتورك مخت قبر لك خمس نايب على الفيسبوك مالتي افتي وشت ناتكا اجيتايو جن تمرتي كاستمايز كوينا مالتي نتناي كوليج لايف ناتكا نتناي بحبار مصنع نتي ديسكاس مقبار حطاتات محتاط انس حتى تخام من لاس ايميل سيستم كم سهلوا خاطر كم مسجنا نحر الكاف توشتي بيت مرتي شات كتقبر ميل اختتات كا كتزاتي الا حاضر الا حجي تصبونا غورو مستمرتي ازيا طبق متساري للوا ويكامس انت هاي غير حجي مس ديجيتال او بيت نباب كم تاساسر غيريا مصحفتي نامنت سخازم صحاي مصحف تاع اهل يصبوتي نعشير كم تغبرني نفت ديجيتال لايبر بوست خن تخون حجتي بيت نباب نات كان هاي عبلو مالتي بيتي ريسورس نات كان ولا لنا بدخل مجد خا ديسكاس كم زغبرو حطاتات كم صرحو زخوان دوكومنت كسادت سئلي ديو ممري بكا نايلا فيديو دي هاليو زخوان فيديو دي بو اوديو بوكس دي زخوان مصحفت ديو زلوسي شير نخت قبر نقول لاي
تتكلم بجكات ناي سوشيال ميديا فريندس شات كذا كذا ولا شيء بجكو خات ناي تمرثاو مداكاني الله ما تجي عبنا قري ما زفت أوان بمحبرة وحبريتا ب سلام تاست حصري انترنت كا قفح ادماسي بزح فلتاتات كترخبوا له جزيها تم حضروا له زقباي مزنا يمهزون بروجرام ناي من داف مدبات اقول قلوت ناي انترنت ويد ما تقوم انترنت انتايتو عابي كتف الله خماني ولكن مهنياتو معالتاوي عبدالغي حدش تكنولوجي لو حدش سرحات هالو كت مهرو للكا صاغت قمو للكا سرح كازك قال للكا إذا هم بتات سرحات هالياسي كالو غيرات زي دريس نعا زغيرو المقدس يلا نعي سلازي او انترنت زولو حدش تكنولوجي حدش تنقرات نارا اخو مستدلية للهو كاو كغتصل كخلال لاني حجي نقومو نتقبر انترنت بتاعم حقازي فلاي كان بروغرامر كونكا دارقا حد حد قزي شدش تشوعة تقزي ان معالتي اخا تمالا لس انترنت قلت سرح تسانح مش تابيكا تخيل قلت ريخة تمنزل توصخالا قلت عدنا قنا قلت ابيكا ويقلت خون ويقلت زمحايش تدلي تخيل انترنت تمنزل شوخم دا غور كا انترنت تزهيلو سي لارغا خول نغير سي انترنت يدار لحجي بزنس تي خات بل فلاب تمرت خاني كم زغاني فنن يرو خمزي كم زغير كافت حيا زي خمز لا حداش يلو بزح شيرت غبره كا بزح تكنولوجي ستروخ بولو سي انترنت سلس كم بروغرامر كونكاس اب غون ها انترنت كتفلي يبل كان بهله صبو حجي ابزوان زون استفالالي بصراحه حسكاونا لك اسكي توهوبون تتمرتن بزحت مهندسنات كمبيوتر تماهيرون دين بروغراما راتا يكونون ولاون بعلو اب بايتا بزح يسرحلون زبهال نقرات اللو اسخا مستوما زي اب بايتا دلخي سرحن مس امتسات اخانة اساسير كا انت ايتي لك اتون بروغرامر بهالوسي مس تهوبو انت مت سرالو كبيد نجر ايكونن بروغرامينغ كبيد نجر ايكونن كل كلهو كمزي فولي سبز خولو كالي كالي نجرات ايكونن كتلها متر ايدر لك دحر بنيش تاخات جمر نيش تاكل كلهو نعمت بروغرامر سي كم مس ولا مس ارت كنا تاساس فرو تدافتينا مس سنه طباب لكا خم حدث علي نامنت حانتي بلانكو كا نتا تاش مولات كا ويندو الا ويندو مولحلنا تمسكوت حجي شعو ابا دلايكا خاطح دلايكا تسل زغل ويب سايتات قال تريب انترنت قال كام نتا تبكس شعو دلايكا تصحفاو طريل كا يكون كان اوت بتصح كل جزء مجمر لنا أي بروغرامر هيلو وورلد يلقى تصحف هيلو وورلد مسودة كا وتصير حلا يلقى عقب سخات بشعون عندا مع رخا خالد تاش من رأي يركا يخاد خير حافش هاوي كنت تعرلو لكا جزء خطوب ولا كا كنت نببون على كا في لكا إنترنت صار تخط كبرت كل على كا بزح عريدة لي عقلي حتتي اب كمبيوتر كنو كلنا وحفش او زبز كمبيوتر كومي كمبيوتر تول كلا حط عم سفيه نيتوركين الو بروغرامين الو ولافت بروغرامين تمسيخا تي لي اوت راي بينو دي غبرل كلو طبو غيرو عط رايك تصف فوتخل اب نيتوركين كومو تي سفيه ناي سيرفر تراي ناي مزرغا حط راي حجي عقل يركاس اب جلي سبيشاليست جبر ويك تحزو تراي دلكا كم ازي خبي نغير ايكون من باب غزي زحتت نغري اغلبو اغلبو كرو لي حتت مالت هراي سايمن نالبات ازمويا كفي هندي لومي ابزن استت اسار خوتات كتر حنا توكيرنا اب مصاي تحس كارلا خا نالبات كم ناي مودات حتى اب ناي مصاي بوزح نغرات ندي ولا مس مسلو تخمتني اخن لو تنحنا ناي تكنولوجي بوزح نغرات كتبلت خليها حفشاوي اب
ናይ ኢንተርፕራይዝ ሲስተምስ ናይ ሶፍትዌር ዌብሳይት ኤን ዴስክቶፕ ማለት እዩ ሰራሕ ኣለኹ ሓፈሻዊ ምስ ናይ ኣካውንቲንግ ዝተኣሳሰር ካልእ ካልእ ምስ ናይ ደስ ዝብለኒ ነገር ካኣሎ ምስ ናይ ቤት ትምህርትታት ምስ ናይ ኤዲኬሽን ከኣኒ ስቲል ብዙሕ ንሰርሓሉ ነገራት ኣሎ ብዙሕ ፕሮጀክት ዝኸይድ ኣሎ ኣብ ፕሮግረስ ዘሎ ማለት እዩ ወ ንባዕሉ እዚ ተጀሚሩ ዘሎ ንባዕሉ እዚ በዓል ሰርች ኢንጂን እውን ኣብ ሓደ ኢኻ ተብፅሐ እምበር ዝውዳእ ነገር ኣይኮነና ፅባሕ ፅባሕ እንዳመሓሽካዮ ተኸይድ ነገር እዩ ንስ ምምሕያሽ ሓድሽ ቴክኖሎጂ ዘእትወሉ ተዕብዮ ተማዕብሎ ነገራት እውን እዩ ወትካ ነ ንምን ምናልባት ግን እንታይ እያ ትሓቶ ተሓትናኻ ዘምፃትልካ ናይ ወዲ 56 ዓመት ከለካ ኮምፒተር ሕጂ ብዚ እዋን እዚ ከዓ ንስኻ ንቆልዑት ኣድሂብካ እውን ክሳብ ጌም ብትግርኛ ኣብ ምስራሕ በፂሕካ ኣለኻ እንታይ ይብሉ ስድራኻ ምናልባት ምስቲ ድሕረ ባይትካ ተኣሳሲሮም ይሕጎስ እዮም በቲ ሓደ ከዓ ሓደሓደ ግዜ ከዓ ተኣሽሙ ክኾን እዮም ከምዚ ኣብዚ ክትበፅሕ ከለካ ኣብቲ ዓወት ክርእዎ ከለው ኩሎም ስድራ ብጣዕሚ እዮም ድሕጎሱ እንታይ ኣሎ ክንዕግዝ ተወሳኺ እዮም ድብሉ ንኩሎም ስድራ ማለት ብዘይ ፋሚሊ ዝኩሉ ኣይበፃሕ ክኮን ንኩሉ ፋሚሊ ማለት ዋላ ብዘይ ዕሩክትኻውን ክትገብሮ ይትኽእልኒካ በይንካ ዝሰራሕ ነገራት ኣይኮነን ሓሳባት እናተመላላእካ ተምፅኦ ነገራት ናይ ኮምፒውተር ይሕጎስ እዮም ሓደሓደ ግዜ ከዓ ግዜ ብዙሕ ኣይትህቦምን ብዙሕ ግዜ ክተንብብ ገለ ጥራይ ርኢኻ ወይ ክሰርሕ ወይ ኣብ ካልእ ኩነታት ዕርፍ እንዶ ዘይተዕርፍ ሳኸ ኣለኸሉ ግዜ እሞ ድሓን ምስ ኩሉ ዋሂድካ ውት መፀ ክኾነልካ ንምነ ስለትመቕሉ ሓበሬትካ ዘየመስግነካ ይቐኒልና ካልእ ግዜ ኣብ ውሱናት ኣርእስተ ተኮር ከዓ ተስፋ ገብር ሎሚ ግን ደጊመ ብስም ተኸታተልቲ መስግነካ ይቀኒለ ዝኸበርኩም ተኸታተልትና ምስ ፕሮግራመር ወይ ድማ ኣዳላዊ ንድፍታት ኮምፒተር መሃንድስ ኮምፒተር ሳይመን ዕቁባ ገርግሽ ዘካየኒ ዕላል በዚ ንዛዝም ከምኡሎም ብካልኦት ሕዝቶ ክንረኸብ ኢና ክሳብ ሽዑ ብርኹ